ابا وو ابا شادي ڪراء. ڇوڙا هڪ ڳالهه تي شادي ڪرائيندومانء ڪجهه سوال آهن انهن جا جواب ڏي. سوال ڪر. پوليس وارو شادي ڪندو زال کي گهونگهٽ مٿي ڪري ڇا چوندو؟ سئو روپيو ڏي ته جان ڇڏائين. ۽ ڊاڪٽر شادي ڪندو ڇا چوندو؟ لڳي ٿو هن جو بلڊ پريشر هاء آ. وڪيل شادي ڪندو ڇا چوندو؟ ڪيس ڏاڍو ڳورو آهي. ۽ ماستر شادي ڪندو ڇا چوندو؟ ڏي خبر چنڊي سبق پڪو ٿي. ۽ جڳهن جو مستري شادي ڪندو ڇا چوندو؟ ٽيپ ڪيانس يا پلستر. ۽ موالي شادي ڪندو ڇا چوندو؟ ادي مان جي زال ڪاڏي وئي. ۽ ٽڪ ٽوڪر شادي ڪندو ڇا چوندو؟ ٻه منٽ بيهجانء مان فالو ۽ لائيڪ ڏسي وٺان. هل ري ڇوڙا تنهنجي شادي پڪي. الله هٿ. اڄ شاديء جي خوشي گهوٽ ٿو ملهائي، او کڻي پاڻ ڪلاشن بس ته تون هلائي ڙي. پوپٽ خان، خير ته آهي منهن تي 12 وڳل اٿئي. هو يار ڪالهه مان سائيڪل تي ڪپڙو وڪڻڻ وڃان پئي رڪشي ۾ ڇوڪري مون کي اشارو ڪئي. پوء؟ مان 40 ڪلو ميٽر ان جي پويون سائيڪل ڀڄائي. پوء؟ جڏهن گهر پڳي انهي پنهنجو نقاب لاٿو هڪ بوجو ان جي منهن ۾ هنيو هڪ مان پنهنجي منهن ۾. بوجا ڇو ڏنئي؟ هو هيڏا ڏند وڏو وات ڪارو منهن. هو يار تون جڏهن به سودو ڪندو ڪرين نه ڏسي ويسي ڪندو ڪر نه ته مون وارو اچر ٿيندي. اڙي ڪتي وانگر ڇو ڀونڪين تون؟ ادا ڪل وائس پاسورڊ موبائل کي هڻان پيو ڪتو ڀونڪي هليو ويو. پوء؟ ڳولي ڳولي ٿڪي پيو آهيان نه ڪتو ملي ٿو نه پاسورڊ کلي ٿو. ڀو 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 ڀو. اڄڪلهه جون ڇوڪريون فائزا ڪريم، گولڊن پرل، ڇنڊل ۽ فيئر لولي هڻي هڻي رنگ ڀورو ڪري ڇڏيو اٿئون. جڏهن نه هنن کي ٻار رنگ جو ڪارو پيدا ٿيندو آ وري چونديون ٿي پيء تي ويو آ. اسلام عليڪم سنگت يا علي مدد سنگت جيئن ته مان ٽڪ ٽاڪ ڇڏي رهيو آهيان ان کان اڳ ۾ دنيا جا توهان کي اٺ اهم سوال ٻڌائيندس نمبر هڪ هندستان ۾ 95 ماڻهو پرسنت کير گهٽ پيندا آهن نمبر ٻه يو ڪي ۾ اڄ تائين جڙوا ٻار پيدا ناهن ٿيا نمبر ٽي نيپال ۾ انسان شينهن سان گڏ سمهندا آهن نمبر چار نانگ کي اگر تيز هوا ۾ اڇلايو وڃي ته اهو ڏهه منٽ تائين اڏري ٿو سگهي نمبر پنج زيبرا کي ڪوئي دل ناهي ٿيندو نمبر ڇهه ڀولو چيني ٻولي سمجهي سگهي ٿو نمبر ست هاٿي جي وار سان توهان ٽي موبائل چارج ڪري ٿا سگهو. نمبر اٺ اهي سمورا سوال غلط آهن. وو ادا مٿي نه ڪر نه ويڊيو کي يار لائيڪ ڪر فالو ڪر ڪير ٽڪ ٽوڪ ٿو ڇڏي.